For watching, don't forget to like, comment, share and subscribe only on Al Rahman Digital Channel. یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم إنا نسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم رب ارحمهما كما ربيانا صغيرا رب ارحمهما كما ربيانا صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا وآتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم ارزقنا شهادة في سبيلك واجعل الموت في بلد رسولك اللهم اشف أنت شافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما یا اللہ اسی روحانی بھی بیماراں جسمانی بھی بیماراں اللہ اپنی رحمت نال شفاء کاملہ عطا فرما اللہ پوری دنیا تے جتھے جتھے مسلمان تنگ دست نے اللہ تنگیاں دور فرما اللہ حضرت آدم تو لے کے ہون تک جتنے موحدین موحدات فوت ہو گئے اللہ تمام دیاں قبرانو جنت دے ٹکڑے بنا اللہ جتنے تیرے بندے تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے ہیں اللہ میں نہیں جاندا تو دلاں دے پیت جاننا ہے اللہ تمام دیاں تمام نیک حاجات پوریاں فرما اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما اللہ پردے چ میریاں ماواں بہناں وی سن رہیاں نے اللہ نیک حاجات پوریاں فرما اللہ چھوٹے چھوٹے بچے بیٹھے نے اللہ انہاں نو ماں باپ دا فرما بردار بنا اللہ جوان بیٹھے نے جوانیاں دین واسطے قبول فرما اللہ بزرگ بیٹھے نے اللہ چٹے والاں دا حیا کر کے اللہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ قاری عبدالشکور صاحب دیاں محنتاں اللہ انہاں دے معاونین دیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرما یا اللہ مرن لگیاں لا الہ الا اللہ نصیب فرمائی دنیا آخرت دیاں بھلائیاں نصیب فرما جڑے مقروض نے اللہ انہاں دے قرضے اتار دے اللہ ساتھی دور دور تو سفر کر کے آئے نے اللہ سفر اپنی بارگاہ اندر قبول فرما اللہ جو منگیا عطا کر دے جو نہیں منگیا ساڈے واسطے بہتر بن منگیا عطا فرما اللہ جنہیں مسلمان بیمار نے سب نو شفا عطا فرما اللہ حرمین دیاں رونقاں بحال فرما ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم
اللہ سنو اخلاص دی نعمت نال مالا مال فرما. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین. آمین.